Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, azul filaoun. Bonsoir, bonjour, messieurs, dames. هاد الفيديو الله قلت الله غير ندير هاي كنت مريح قعدت نشوف هكذايا شفت الحس هذا اللي راهم دايرينو رشاد كريم طابو بومالا زعما هادو هما اللي زعما الممثلين تاع الحراك هكذا هادو يقول لك تسمى ماكرون او دخل روحو في الجيري ماكرون راه يمشي مع لي ميليتار ومع التبون كونتر الشعب ماكرون والجزائر راهم يخدموا تحت يد الشعب تحت يد فرنسا الدولة تاعنا منبطحة لفرنسا وكذا ستادير حنا تشوف سي كوا لو بوت نتاع لي ديكلاراسيون تاع البريزيدون هذا فرنسي وشنو هما لو بوت تاعهم دوك نوري لكم كريم طابو وبومالا في زوج هكذايا الوغ كريم طابو يكتب له بريه جا بريه لماكرون الناس كاع كريم طابو كتب بريه كريم طابو كتب بريه لماكرون حاجه كبيره بعد يعرضوه لفرونس 24 باش يهضر في فرونس 24 شوفوا مليح نشوفوا شويه لافير برك تاع لا فيديو واش سكي نوز انتيريس d'exercer pleinement leur citoyenneté, leur liberté. Ce n'est pas le cas en tout cas en Algérie. Bien le régime, après avoir laissé passer une vague de contestation, a pris le temps pour élaborer ses stratégies répressives et c'est ce que nous voyons aujourd'hui. Bien au contraire, le pouvoir essaie de se restructurer contre la révolution, contre la démocratie, contre les citoyens. Alors le problème, c'est le Irak, évidemment la difficulté de se structurer, d'offrir une véritable alternative. Est-ce que vous admettez qu'il y a une difficulté à concrétiser cette dynamique dont vous parlez ? Enfin, je pense qu'il faut sortir de cette logique de démocratie d'appareil. Parce que la démocratie d'appareil, effectivement, nous avons vécu par le passé un semblant de vie politique, de partis, de structures, d'élections, de présidents, etc. Je pense que les Algériens ont voulu cette fois sortir de cette logique de dynamique d'appareil pour aller vers une dynamique citoyenne sérieuse qui permettra l'émergence de nouvelles idées, de nouvelles figures, de nouvelles mœurs politiques, de nouvelles façons de concevoir l'avenir. Et je pense que là, la jeunesse algérienne, elle veut pas les arrimages anciens, ni les arrimages à l'Occident, ni les arrimages à l'Orient, ni les arrimages à Paris, ni à Washington, ni à Riyad, ni à Doha. Bien au contraire, les Algériens veulent construire une Algérie algérienne fondée sur la modernité algérienne, qui respecte les règles démocratiques, qui respecte le suffrage universel et qui donne de l'espoir à la jeunesse. Au fait, tout ce qu'on est en train de faire, c'est essayer de redonner de l'espoir à la jeunesse. Ce pays est constitué de 70% de jeunes. Pourquoi ces jeunes se jettent dans la mer? Pourquoi ces jeunes cherchent à aller à Paris ou cherchent à aller ailleurs? Un pays riche, un pays qui a tout le potentiel, tous les avantages pour que la jeunesse s'investisse, crée et envie de rester dans ce pays. Ce n'est pas normal qu'un pays aussi vaste qui fait en termes de superficie 5 fois la France et qui a... Juste une dernière petite question, parce qu'on arrive à la fin de l'interview. Je vais quand même vous poser une question sur l'absence depuis un mois environ, pour raison de santé, du président Tebboune, touché par le Covid. Il est en Allemagne. Qu'est-ce que ça vous évoque? Pour certains, ça rappelle les années Bouteflika. Quelle est votre réaction à cette vacance du pouvoir, entre guillemets? Oui, c'est un épisode qui s'ajoute aux anciens épisodes, mais tout le monde sait, en Algérie en tout cas, les forces démocratiques, les jeunes, les Algériens savent bien que le pouvoir ne s'est jamais exercé au niveau des institutions. Une des caractéristiques du régime algérien est que le pouvoir s'exerce en dehors des institutions. Donc vous avez des institutions de façade et l'élection du président n'a pas été conforme au principe. Donc pour vous, c'est une marionnette de l'armée, le président Tebboune? En tout cas, c'est un président qui n'a pas été élu par le peuple algérien, il a été élu par une partie du peuple algérien qui est minoritaire. Et c'est toujours l'armée qui est à la manœuvre en Algérie aujourd'hui? Ce sera ma dernière question. En tout cas, ce que je peux vous affirmer, c'est que les Algériens ne sont pas consultés dans la prise de décision, ils sont exclus de la décision politique, et que le tout se déroule dans l'opacité la plus totale. Et la preuve est que
du temps de Bouteflika ou pendant la maladie de Tebboune, le pays fonctionne dans l'opacité absolue. Karim Tabou, merci à vous d'avoir répondu aux questions de France 24 depuis Alger et merci à vous d'avoir... واش تروماركيو في هاد لونترفي في فرانس 24 كي ماكرون دار هاد لا ديكلاراسيون خدمت شكون؟ اسكو خدمت تبون؟ اسكو خدمت الغوفرنمون الجيريان؟ اسكو خدمت الجيش الجزائري؟ اسكو خدمت الشعب الجزائري؟ نو. هاد لا ديكلاراسيون تاع ماكرون خدمت هاد الناس اللي يقول لك حنا من لوبوزيسيون، كريم طابو، بومالا، رشاد، المغاربيه، كاع اللي حابين يديروا الفوضى في البلاد، ستادير كاش الهضره. ايهو كاع تنحاو ما كان والو، نحيو كلش، حنا نجو سيفيل، حنا نحكمو نديرو ترونزيسيون. حلولو في فرونس 24 خرج من الانونيما تاعو، كان مخبي هكذايا، عطاولو الدروا باش يهضر، واش جابوه باش يقول وي الحكم تاع إنا با إيتي إيلو. تسمى المشاكل تاع الجزائر راح يحكي فيهم سور ان بلاطو فرونسي، هو يقول لك علاش فرنسا تدخل روحها في الجزائر، يخدموا بهم. هاد لا مانوفر هادية سي باش يخدموا بهم، باش يديروا الشونطاج للغوفرنمون الجيريان، ستادير ماهمش يعاونوا فينا، او كونترير راهو يشعل في الشارع. خاطش على بالهم بلي اشاك فوا لا فرنسا تهضر على الجيري الشعب ما يحبش، كيما يديروا هادوك لي دوكيومونتير اللي داروهم تاع فرنسا 5 ولا ما نعرف، هذوك الدوكيومون الشعب كدا منا نهضروا يعيطوا كيفاش وكدا، يقول لك مليحه هاد لا سوليسيون هاديه، نديروا بريسيون، تسمى نيتيليزيو الناس هادو اللي يقول لك حنا من الحراك، اون فا لي زوتيليزي، نعطي لهم اللحمه، هذيك اللحمه نخدموا بها حنايا، ستادي نوضوا لهم الفوضى، على بالهم بلي بريزيدون ما كاش او مريض. رانا كما يقول لك اوني ساني دو بارتو، المالي واقفين مع المروك لافير تاع الكركرات كونت لالجيري بوليساريو، الامارات مع اسرائيل راهو يمانوفريو مع المروك، الشارع اللي هما اللي تريز امبورطون يخدموا بهم. تسمى دوك هاد الناس اللي يقول لك حنا من الحراكيين وحنا نقيدو كيما هذا طابو بومالاد ورشاد وكذا، هادو سوطاو على لوكازيون هادي، عطاو لهم اوكازيون اونور، هاكو اون اوكازيون باش تضربوا الدوله تاعكم، وهما فرحوا جاتهم على التير. ولي فرونسي كيف يقول لك سي لو مومون باش نشعلوا، باسكو لي فرونسي ما راهمش معنا في بزاف لي دوسي، ستادير الغوفرنمون هذا ماشي كيما الغوفرنمون اللي فات تاع يحيى وكذا كانوا ياكلوا في يديهم، هادو الجيش تاعنا وكذا منشروا عليهم ناس لا حتى حاجه من بكري، بليس المروك بليس اسرائيل بليس المالي راهم حاصلين. هادي داروها كيما دارها لورون فابيوس ذاك الوقت، نهار قال لهم لي زافيون تاع فرنسا جازوا على السيال الجيريا، هما ما جازوش على السيال الجيريا، جازوا على المروك، هاو ليك لارتي، ونعاود نوروها وهكذا كل الناس ما تسمعهاش. هاو لي غافار فرونسي نون با سيرفولي لالجيري بالخريطه ياك، هاو باش تعرفوا بركا. Le 13 janvier, Laurent Fabius, le ministre français des Affaires étrangères, annonce que les avions Rafale français ont survolé l'Algérie pour bombarder les sites djihadistes autour de Gao, précipitant ainsi Alger dans le conflit malien. Aujourd'hui, Jeune Afrique apprend que les avions de chasse sont en réalité passés au-dessus du Maroc. شوف وهذه باش يورطوك، tu vois. هذه باش يورطوك مع الشعب ديالك، يعرفوا باللي الشعب الجزائري بالعاطفه وكذا، اوب يرموا له هكذايا. وهذه ما يخدموا بها دوبوي 10 سنين وما يخدموا بها. نعم هذا الجيش خلى الطائرات الفرنسيه تاع الاستعمار القديم يدخل ويضرب مالي خوتنا مسلمين بطاطي بطاطا، تيوا يخدموا بهم. ما احنا راهي مزير علينا ايكونوميكمون كوفيد 19 راهي ما كاش، تيوا راهو مريض بالك ما يعاودش يولي كامل، ستادي يان كرو بروبليم في الجيري وني داكور سي صح، متفقين بصح ماشي بالفوضى. هاد الناس اوب رماو لهم الحمايه هاكو راهم يخدموا بها. دونك سا سيرفي شكون هاد لا ديكلاراسيون هاديه؟ بعدا ماكرون ما على بالوش بلي لو كان يهضر هكذا الشعب ما يحبش، باسكو يسمع ما يسمعوش، هو الفيسبوك يشوفوا كدا
على بالهم باللي شوفوا راهم يخدموا على فرنسا، فرنسا مازال استعمرتنا، فرنسا مازالت في الكولون، فرنسا مازالت كدا، فرنسا مازالت كدا. وما على بالهم يقول لك ندير لهم بوستيشه بيناتهم. شفتوا مع لافير تاع القرقرات هذه ولافير اللي قالوا يهرول على يهرول الى اسرائيل. قلتها لكم فيديو، درتها لكم فيديو، قلت لكم يفو ساتوندر دي تريك تري تري كراف. كان ما نعرفوش نشدو السون فروا ديالنا ونخلو الناس اللي يستكلفوا بالسياسه هما يستكلفوا بالسياسه. بون مي مالوروزمون ما تقدرش باسكو دوك الفيسبوك نابورت كي يهدر دير منشورات لي فوتوشوب نصب يدير كدا وبعث الغاشي. الغاشي ما عنده ما يدير يقعد في الدار تك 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 وراه يشوفوا يمن كاع واش يقولوا له يمن. هذه هي حنا نخدموا على فرنسا وهما تجيهم على التيل ويديروا لنا الشونطاج يحبونا من اليد اللي توجع. فهمتوا كيفاش؟ هذا كريم طابو. انت سي كريم طابو انت كي تقول تهضر على الشعب الجزائري لا جونيس الجيريان لو سيتويان الجيريان هكذايا. شوف ما كتبتش بريال ماكرون طون كون بوليتيك كي اسبير ا ديفينير بريزيدون سيرتينمون باش راك دير عندك ان بارتي بوليتيك هكذا كي نريسبكت با سون بوبل. ان بريزيدون ولا ان نون بوليتيك كي نريسبكت با سون بوبل ستادير تعلقت في الريدوات كي الكطوطه كي يكتب ماكرون قال الهضره هذه بصح ما هضرت والو كي ماكرون قال لهم انا جو سوتيان لي كاريكاتور جو نغونسخي با او كاريكاتور اللي يسبوا الرسول صلى الله عليه واله وسلم تاع شعبك مسلم. الشعب الجزائري مسلم 99% مسلمون. سيتادير كي يجي بريزيدون تاع بلاد يسب لك عقيده تاع شعب كيما ريبونديت له دركا كيما كنت لازم تريبوندي له. انت فاميلتك مسلمين. شفنا المراه ديالك بالحجاب ستادير الشعب تاعك تي لا با ريسبكتي ما زادتش فيك شعره. ما قلتلوش يا ماكرون كيفاش تهضر هكذا على العقيده تاع الشعب ديالي حتى ني ولو تكون ماشي مسلم بصح تي ان الجيريان تهضر كوم اون طونك سيتويان الجيريان. ان سيتويان الجيريان يريسبكتي الشعب ديالو يعترف الشعب تاعو مسلم. بوك انتيغريست ماشي انتيغريست هذه ساس ديسكوت بيناتنا حنايا لي الجزائريين الجزائريين بيناتنا حنايا. امور الدين نقصروها بيناتنا ليترونجي بعدنا بصح ما هضرتش معاه. ان اون بوليتيك نورمالمون العقيده تاع الشعب تاعو يحرص عليها باسكو على بالك بلي الشعب الجزائري مسلم. دونك كي يجي بريزيدون تاع ناسيون كيما لا فرنسا ويقول لهم انايا ما نسمعش في لي كاريكاتور نتاع شارلي يبدو يسبوا فيها الرسول صلى الله عليه واله وسلم نورمالمون تو رياجي. اي وي دونك انت ما تمثلش الشعب الجزائري ولا لا جونيس الجزائريه ما تمثلهمش باسكو ما حاميتش على الشعب اون فيريتي. راك تكون نحامي على الشعب ضد هذه الدوله اللي تسوتنيها فرنسا بصح ما حاميتش على العقيده تاع الشعب ديالك. تقول لي نو الجيري ميزيلمان كيفاش نقول لك شوف جبت لك المجاهد تبع مليح. هذا المجاهد لي زارشيف تاع المجاهد هكذا طوم 1 هذا. شوف نروحوا لاباج 77 نجيك بالعقل باش تفهم واش راح نقرا لك ماشي انا اللي كتبته هكذا كتبوه لا فلان ايلان باش تفهم برك باش تعرف باسكو كاين ناس بالك يجي يقول لك واه حنا الاسلام وما نعرفوا شنو ولازم تنحي الاسلام و حنا نقرا لك واش كانوا يقولوا المجاهدين هكذايا. وهدايا كان مازال حي عبان رمضان المجاهد هذا تاع عبان رمضان هذا افون لو كونغري دو لا سوما يقول لك فالسيفيكاسيون دو ليستوار تبع مليح. Avant 1830 l'Algérie partie intégrante du monde musulman et du Maghreb arabe formait un État, la Régence d'Alger. La France a supprimé cet État et a annexé son territoire. Pour justifier cette annexion, elle nie froidement l'évidence. Ce mensonge historique gratuit, l'État algérien était l'équivalent des États tunisiens marocains sur le plan national, aussi bien qu'international. Son existence son existence ne souffre aucun doute. Pour avoir en 1749 contribué à préserver le peuple français de la famine. Donc c'est pas je peux l'Algérie, alors avant 1830, l'Algérie, partie intégrante du monde musulman
et du Maghreb arabe formaient un État. Donc, la Falan, l'Algérie, avant la colonisation française, c'était un État musulman du Maghreb arabe. Mais chez Alain Nicolas, tu par exemple, oui, mais la Falan, le congrès de la Soumane, la laïcité, oui, il n'y a pas de problème, ça se discute. Mais ça, le peuple, le chef, le raj, la société est musulmane. تحب ولا تكره حبه من حبه وكرهها من كرهها باسكو يشهدوا عليها مجاهدين وشهداء زيد نوريك شوف هذا سي لو نيميرو 4 الله يعلم سي لو نيميرو 4 هكذايا نيميرو سبيسيال اوكي نزيدو نروحو موراها على باج 78 شو واش يقولك في لاباج 78 يقول لك l'Algérie française est de structure raciste. شوف مليح. Voilà donc des Français et surtout des étrangers installés en Algérie. Le peuple algérien a été vaincu. La société musulmane décapitée. La société musulmane décapitée. هكذايا disloquée, soumise au régime du talon de fer. La langue arabe devient langue étrangère. Les lois et l'administration française se substituent à tout ce qui fut arabe pour faciliter l'implantation des Européens d'Algérie et ériger en département français. Ok? Bestchouf. La France a pendant 70 ans dépouillé, chassé, traqué les Arabes pour peupler l'Algérie d'Italiens et d'Espagnols. هذا سي الجورنال اللي كان داروا عبان رمضان وكريم بالقاسم ويكتبوا فيه كاع المجاهدين. لا ريفوليسيون الجيريان تقول لك بلي هذا الشعب مسلم. دونك عنده عقيده هذا الشعب. عجبك الحال ولا ما عجبكش الحال؟ الاستوار تهضر لك. عنده عقيده هذا الشعب مسلم. ما تقدرش تنحيو الاسلام عبدا انت. دونك انت لو كان تقول انا نولي رئيس تاع الجزائر نورمالمون عقيده الشعب هذه امبورطونت وتوقف مع الشعب تاعك في العقيده تاعو الشعب كاع زعف حتى الدوله ما هضروش كيف راكو كاع في صاك واحد باش نهضر معاك انت باسكو انت مليح خير من الدوله زعما تقول انا خير من الدوله انا خير من الجوفرنمون هذا معليش نعطوها باش نقول لك بلي انت ماشي خير من الجوفرنمون هذا كيف واحد فيكم ما دينونسا لي بارول تاع ماكرون نورمالمون تهدر نزيد نوري لك باج 163 هذا سي لو نيميرو المجاهد هذا نيميرو 30 1957 le 15 novembre 1957 اوكي نوريهولك كاع اوكي l'éditorial تاعو واش يقول راك vers la fin بداية un passage يقول لك la nécessité de se survivre engendre chez l'Algérien le désir d'être lui-même. L'Algérien a le désir d'être lui-même هكذايا et de comprendre l'autre alors d'assimiler l'expérience moderne sans se laisser assimiler par autrui. تسمى نجلبوا لنا لا مودرنيتي وبدا نفهموها فوالا سيميلي يا با دو بروبليم هكذايا يقول لك لا نيسيسيتي بون هذيك راناها cette double exigence fait que le peuple algérien est à la fois le plus nationaliste et le plus ouvert qui soit. On est un peuple ouvert et nationaliste, c'est ce qu'on veut faire de l'Algérie, un peuple ouvert et nationaliste, le plus fidèle à l'islam. Le peuple algérien est le plus fidèle à l'islam, tout en étant moderne et ouvert. Mais l'islam, il est toujours là. Et aussi le plus accueillant pour les valeurs extra-islamiques. On peut accueillir les valeurs extra-islamiques. Les machines musulmans, il n'y a pas de problème. Alors, des peuples musulmans, il est peut-être un des plus attachés à la foi musulmane et des plus pénétrés de l'esprit de l'Occident moderne. Nous sommes
musulmans et modernes en Occident. بصح on est musulmans. هذا الفاكتور الاسلام ما يتنحاش من البلاد، ما تقدرش تنحيه. ماشي يقول لك انا ما تنحيه، نو ما تقدرش تنحيه. نيمبورت كال بوليتيسيان في الجزائر يكون لايك ولا يكون واش يحب ولا كافر ولا يامن ولا ما يامنش، غدوه يطلع بريزيدون تاع الجيري سكي بوسيبل بور موا يا با دو بروبليم، هاد يخدم برك، مي الاسلام ما تقدرش تمسو. دونك عقيده تاع الشعب كيما هادي، ما هضرتش مع ماكرون، ما قلتلوش وعلاش قلت انا لي كاريكاتور ما نسمحش فيهم، ما وقفتش مع الشعب ديالك. انا درت فيديو قلت له ما عندكش دروا ان طونك بريزيدون ناسيون تنوض تهضر هكذا، تما راك سبيت كاع المسلمين. انت نو جازتها بالريحه ديالها كيما هادي، جازتها هكذا. خفت يقولوا عليك واقيلا انتيغريسي، راك مصور انت مع رشاد ومع زيطوط ومع مراد دينا اللي قتل خالتك جورناليست من بلاد قبايل. دونك في هاد الشيء راك محروق. لا حبيت تماس ما كان نهضر هكذا يدوروا عليا لي لايك يقولوا لي انت يا تي ان انتيغريت. نو ما نخافش انايا، الاسلام الدين ديالي. شي با داكور مع لي زانتيغريست، الناس كاع على بالهم دي بوندون دي زاني هكذايا. شي اوفير ا تو الموند، مي محمد صلى الله عليه واله وسلم رسول ديالنا. تجيش تسبو نتايا تقول لي شارلي يبدو كتب كذا، نقول لك الله غالب هذاك ما عندك ما تواسيلو، ماش تقتل كاع الناس ولا تضارب مع كاع الناس، سي فو هادية، او كونترير خليه. بصح كي تجي بريزيدون تاع ناسيون يهضر هكذا او نون دو لا ليبرتي ديكسبريسيون، روح هضر على لي زوموسيكسيوال فرونسي يعرضوك. كي اللي واحد يجي يسب لك يماك كريم ولا باباك ويقول لك ليبرتي ديكسبريسيون، تقول له ما تسبليش يماك، يقول لك لا لا نسب لك يماك. ليبرتي ديكسبريسيون هادي tu vois. Là, on peut critiquer l'islam. Et on le fait, tu peux critiquer l'islam, il n'y a pas de problème. Tu critiques positivement. قال هذه الآية ما عجبتنيش، هذه واش قولها أنا فهمتها هكذا، il n'y a pas de problème. بصح باش تصور نبي تاعنا صلى الله عليه وسلم تعطيه تصاور خمجين هكذاك وتجي تقول أنت تطلع فوق المنبر بريزيدون تاع اون ناسيون تقول إيه هذه هي سي كوم سا، وأنت كريم طابو ما هدرتش، ما حاميتش على العقيده تاع الشعب تاعك، تسمى انت الشعبيه تاعك في الجزائر ما تكونش، باسكو ما تمثلش الشعب الجزائري. فهمت؟ ولو كان واحد جا ميم بوليتيسيان، شوف نعطيك ترودو هنايا، ترودو ماشي مسلم هو، داروا علينا داروا في حاله، بصح هضرها كومام. تبغى نوريلك، شوف قال لهم nous nous devons d'agir avec respect pour les autres et de chercher à ne pas blesser de façon arbitraire ou inutile ceux qui avec nous en train de partager une société et une planète. اللي مقاسمين معنا مجتمع ou planète. هكذايا. A déclaré ce vendredi 30 octobre lors d'une conférence de presse le Premier ministre canadien Justin Trudeau, interrogé sur les propos du président français Emmanuel Macron au sujet des caricatures du prophète Mahomet, de Charlie Hebdo et de la liberté d'expression. Nous nous devons d'être conscients de l'impact de nos mots, l'impact de nos gestes sur d'autres, a-t-il ajouté, montrant une certaine distance avec la position d'Emmanuel Macron sur le sujet. Dans une société pluraliste, diverse et respectueuse comme la nôtre, nous nous devons d'être conscients de l'impact de nos mots, de nos gestes sur l'autre, particulièrement ces communautés et ces populations qui vivent encore énormément de discrimination, a-t-il souligné. Chauffe la prise de position, monsieur Musliman d'ailleurs. Tu vois. دوروا هذا قالوا انت كونت ليبرتي ديكسبريسيون وكذا، قال لهم انا ما قلتلكمش لي كاريكاتي، قلت لكم واش يهضر هو اللي مو تاعو. شفت يا سي كريم، باش تكون بوليتيسيان يفو تكون ديب، يفو تكون تعرف راك في بي ميزيلمون، عندك 99% دو ميزيلمون. لو كان تحب تولي بريزيدون لازم توقفهم معاك المسلمين هذوك، ولكن ما توقفهمش معاك ما تديش الفوط. فهمت السياسه؟ حتى اللي ما تكونش داكور معاهم، بصح هذاك سي ليكتورا ديالك، سي لي سيتويان تاعك، tu dois respecter leur foi. انت ما درتهاش، tu n'as pas eu la présence d'esprit de parler ولا d'écrire une lettre à Macron. ولو كان بالك كتبت له برياتي هادو ما يحوسوش كاع عليك، بصح هوب كي كتبت برياتك تجيبو نسحقوه، جيبو هذا نرونو به الحاله شويه.
مادام بريزيدون راهم مريض راهم حاصلين نبدا نحكمهم من اليد اللي توجع. وانتم راكم تمشيو معاهم. تسمى الحراك، هاد الناس اللي يقول لك الحراك، هاد الناس اللي بقاو تعالوا ديروا وفعلوا بدا يخدموا بكم فرنسا. انتم لم يخدموا بكم فرنسا بلا ما جبتوا خبر. من ضربه تاع الماني والروح يلعبوا بكم انكرويابل. ديروا السياسه انتوما. بلادك افونتو، فهمت؟ بلادك افونتو. ما تحضر لازمك تميز، تشوف، تطلع حسابك. اكي بروفيت لو كريم. شكون اسكو نعطي لوكازيون لفرنسا؟ اسكو ما نعطيهاش لوكال تعطيت لها لوكازيون. شفت يا سي طابو؟ tu ne pourras jamais être président en Algérie. ديجا هذه واش قلت لك اليوم راني طيحت لك كما يقول لك 80% تاع لي زالجيريان يعرفوك باللي درت غلطه كبيره. باسكو اتونسيون ان اون بوليتيك انا جو سوي ان اوبوزون تاعك. تسمى تي ما دوني باش نعطيك طاك. شفت لا بوليتيك نعطيك سياسه، نعلمك سياسه. جو تابخون لا بوليتيك. شو ان اوبوزون تاعك علاش؟ باسكو تقعد مع مؤتمر الامه ورشاد ودهينا اللي قال لي جناش قتلوهم. تسمى انت ما عندكش بيرسوناليتي. لي انايا بور موا انايا. دونك سي نورمال كي نجي كونتر عليك، وكي نجي كونتر عليك اون طونك بوليتيسيان نعرف كيفاش نضربك طاك. فهمت؟ تسمى انت خسرت، سي فيني. تا بلو دافونير بوليتيك في الجزائر. باسكو الاسلام سي كاك شوز دو ساكري في الجزائر. اون اي كونتر لانتيغريزم، كونتر اون اي اوفير بور تو الموند. ماشي مسلم تعيش الجيريان بقدرك، الجيريان جزائري، tu n'es pas obligé تكون مسلمون، يا با بروبليم. بصح كي تكون الماجوريتي يفو تريسبكتيها. كي تكون عقيده تاع الشعب قرون تريسبكتيها. وكي لا فلان يقول لك باللي حنايا كنا دوله مسلمه وشعب مسلم، سوسيتي مسلمان، لازم تريسبكتي هذا الشيء. باسكو الشهداء والمجاهدين قالوها واستعرفوا بها. دونك سيتي ان بيلي تري امبورطون في العقيده الجزائريه. نحبوا نكرهوا كون سوا musulman, كون سوا با musulman. Quand on est algérien, on respecte son peuple. On ne choisit pas son peuple et on ne choisit pas sa famille. نقدر نكون متخالف معاه في الدين ولا، ولكن نريسبكتيه. كي الحق عنده نريسبكتيه على الدين ديالو. سيتو كلارينات. فهمت؟ دوك نوري لكم بومالا. فوديل بومالا. فوديل بومالا قال كيفاش الصفحه ديالو هادي داير منشور في الميزان. هنايا صفحة فوديل بومالا، هاي نوريها لكم في الميزان. هادو لي دو تينور اللي يحبوا الشعب الجزائري. شو واش يقول لك الرئيس الفرنسي؟ طبعا يتحدث بلغة الميتروبول. تسمى شغل الميتروبول هما مازلنا مستعمرين إلى حاكم الجزائر هكذا، ويريد له المجاملة والمدح. إنه أي إيمانويل وبأبوة صارخة يمد يد المساعدة لمن يصف بالشجاع، أي لعبد المجيد. إن كان الود يعني فلانة وعلانة فالأمر يخصهما، أما إن كانت اللعبة تلزم الجزائر شعبا وأرضا فنقول لك أيها الثعلب الجزائر بثوراتها التحريرية والسلمية الديمقراطية أكبر بكثير من ليل الاستعمار بالأمس ومن أي علاقة استسرار أو زواج متعة اليوم. ففي الوقت الذي نصب فيه لبناء دول ومجتمعات ما بعد الاستعمار، ها هو الحفيد الأصغر من الجيل الثاني لما بعد نهاية الإمبراطورية الفرنسية التي سبق واعترف بالاستعمار القديم جريمة حرب، يضع انطلاقا من فرنسا في افريقيا معالم كولونيالية جديدة. أما خطاب ثعلب عالم المال والأعمال في الإليزي عن تبون والجزائر فمفخخ. فمن جهة لا يستبعد مادحه عبد المجيد ويؤازره، ولكن في الوقت نفسه يقيده بمرحلة انتقالية، أي بفرضية مرحلة جديدة لما بعد تبون المريض. خطاب الحدين موجه للظاهر من النظام والمستتر. طري بيان. تسمى انت تقول يا سي بومالا باللي هذا يقول نحكي لنا باللي الميتروبول استعمار كذا منا، بصح هو لوكازيون جاتو للتير. هذه خدماته هو جاوب لا شوفوا الاستعمار ميتروبول وكذا وحنا ميتروبول استعمار. ملي يديك النيف. شوفوا يا الخاوه، شوفوا نوري لكم. شوفوا لا ميتروبول وشنو هي. En Algérie, entre autres. Vous avez la parole pour 10 minutes. Parlement européen. Madame la Présidente, Mesdames et Messieurs les députés, honorables invités.
Nous souhaiterions, à travers cette intervention, que le contact soit celui de l'écoute, du partenariat et de la réflexion, et puis par ailleurs d'un travail de terrain, qu'une audition dans le sens traditionnel du terme. Par ailleurs, nous souhaiterions également vous exposer un certain nombre d'idées, de réalités, problèmes de fond également, qui est relatif donc à la corruption, à la torture et aux droits de l'homme en général. Il y a de sa diffusion. Ces mêmes problèmes de liberté d'expression en Algérie conduisent à un problème de fond également, qui est relatif donc à la corruption, à la torture et aux droits de l'homme en général. Il y a une régression extraordinaire, terrible, qui touche fondamentalement aux droits de l'homme, aux droits fondamentaux de l'homme, individuel, au collectif, les droits d'organisation, le droit de rassemblement, le droit tout simplement de dire non aux agissements et aux pratiques du pouvoir en place. Et pour cela, il y a une sorte de rapprochement entre les différents partenaires du pouvoir en place qui ferment tous les accès, toutes les possibilités d'expression, aussi bien pour les organisations des droits de l'homme qu'à la société, qu'aux partis politiques, etc. Et nous souhaiterions dans ce sens-là qu'il y ait un conditionnement et une conditionnalité de toutes sortes de partenariats avec l'Union européenne qui concernerait justement ce droit de la société à s'exprimer librement et à s'organiser, à lancer des associations, etc. Et un observatoire indépendant euro-arabe serait peut-être un moyen de contrôle, de suivi des situations de torture, des situations de droits de l'homme, des situations de liberté d'expression dans nos régions. En dernier lieu, il est nécessaire pour nous aujourd'hui, nous sommes ici à l'intérieur d'une institution qui représente les peuples européens, nous sommes ici pour parler avec les peuples européens et nous ne souhaiterions pas parler directement au gouvernement européen. Parce qu'il se trouve que ces mêmes gouvernements européens renforcent les régimes totalitaires dans nos régions et particulièrement. ما يصيرش بالغرب بعد جي نهضروا مع لي سيتوان اوروبيان هما لي سيتوان اوروبيان كونت لي غوفرنمون تاعو شوف لا ما جيناش نهضر بارلمون اوروبيان هذو كاع لي ديبيوتي كاع في الدوله تاعهم وكذا يقول لك حنا نهضروا مع يما هذه في 2010 لا تورتير والدنيا لي دروا دو لوم دروا لوميست شوف يا الخاوه ويجي يقول لكم او ماكرون فرنسا لوروب وهما يروحوا يبكوا لهم في التلفزيون فرانس 24 ولا هنا البارلمون اوروبيان شوف ويجي يقول لكم حنا ما خاطينا حنا ما نحبوا حتى واحد يدخل روحه في البلاد بيرسون كيعاونوا معليش عايشين عندهم فرنسا ياكلوا عندهم يشربوا عندهم يرقدوا عندهم باسبورات ديالهم طالعين حاطين لورو كذا معليش لي جيلي جون ما يعطوهمش اوتوريزاسيون باش يمانيفيستيو والتواني يعطوهم اوتوريزاسيون باش يمانيفيستيو ما همش يعاونوهم كاع نو ما يعاونوهمش لا تحير يخدموا بهم فهمتوا خدموا لهم خدمه باش ينوضوهم داروا جديد ويعاودوا يعطوهم لابارول جابوا لاخر فرونس 24 وكذا هيا هاكو لابارول قطعوا في الجوفرنمون تاعكم في هاد لابيريود ديال ما كاش الرئيس راه مريض الدنيا والكورونا فيروس ومروكا يخبطوا اسرائيل والامارات وفرنسا وقعدوا يخبطوا الجيري المالي ليبيا ستادير يقول لك لازم دوك نركعوه سي لوكازيون باش نركعوا الجيش بيان سير ولكن هيهات الشعب الجزائري مارك هادو راهم يزودوا ما كاش بزاف هادو اللي موضوع الحراك وتماكو تسبوا فينا وحنا حراكيين ما كان والو راكو شويه برك الناس فهمت سون كومبري لي جون كومبري فهمت فهموا اللعبه باللي خطيره لو كان يكملوا في هاد الشيء هذايا الوغ كيما يقول لك الصبر والخدمه الى ترافاي لورغانيزاسيون ما كان اوكين استراتيجي هادو اللي يقول لك حنا حراكيين ما كان اوكين استراتيجي ما يتفاهموش بيناتهم شوف ما يتفاهموش هذا يسب في هذا هذا يسب في هذا هذا يقول انت كذا الاخر يقول انت كذا الاخر يقول انت كذا ما يتفاهموش كل واحد عنده بروجي اوكلوكراسي يقولها له هذاك الجورناليست الطابو يقولوا والله الالتيرناتيف عندكم التيرناتيف يحرش فيهم ما عطونا التيرناتيف يقدروش يتوحدوا
يقدروش. سيتو هذا ما كان. دوكا راكم شفتوا بعينيكم يا الخاوه كيفاش يتقاعدوا بهم وكيفاش هاد الناس اللي يقول لك حنا ما نحبوش التدخل الاجنبي كما كان يقول الميتروبول رايح الميتروبول يشكي رايح البارلمون اوروبيان يشكي بلادو يقول لك لا كنت تشكي بلادك ما تدخلش الناس طرنجيه في لي زافير ديالنا كيما تقولوا نتوما نو استقواء بالخارج. تهلاو في روحكم خاوتي هكذايا غير ما تخافوش ما كان والو هذه كاع خدمه تاع فرنسا بالعاني باش يقلبوا الشارع الجزائري سيتو هذا ما كان وداروها في الطابر تاع المالي وكلش سون فروا خلوهم يعيطوا هذوك غير يعادوا يعياو كي يعياو يسيبوا حاجه واحده اخرى اشاك فوا يسيبوا حاجه واحده اخرى اشاك فوا يسيبوا حاجه واحده اخرى وقعدوا غير يدوروا ويعيوا روحهم في حاجات تافهين ما يقدروش يورغانيزيو روحهم ويديروا بروغرام بوليتيك اكسيون صحيحه يضموا كاع الشعب لي سانديكا الدنيا ما يقدروش ما عندوش القدره هذه عندهم دي بارتيزون دونك كل واحد يسيبورتي واحد جماعه سيتو هذا ما كانش كما يقول لك اون بون استراتيجي افيك ان بون بارتي بوليتيك صحيح كاع لي الجيريان ما كان سا نيكزيست با الاسلاميين بيناتهم كيف يتسابوا ويتشاتموا وهذه طبيعتنا هذه هي لازم واحد دو جينيراسيون باش نلحقوا نكونوا سياسيين تاع الصح ونعرفوا وين راه الانتيري ديالنا. تهلاو في روحكم بالك والطوموبيلات جبال تحليه تدخل في الدار سون فروا صغار ما كان والو دير الحياه برك. تهلاو في روحكم السلام عليكم.